ئەسسالامۇئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بۇ يىلقى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى يىغىنى ھىندىستاننىڭكى ساھىبخانلىقىدا توردا ئۆتكۈزۈلگەن بولدى. ھىندىستاندىكى نوپۇزلۇق مەتبۇئاتلاردىن بولغان ئىندىئانا TV خەۋىرىنىڭكى قانىلىنىڭ خەۋىرىگە قارىغان ۋاقتىدا، بۇ قېتىمقى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى مۇھىم كۈن تەرتىپىدە يەنىلا بۇرۇنقىدەك تېررورىزم، بىخەتەرلىك، شۇنداقلا خەلقنىڭ تۇرمۇشىنىڭكى باياشاتچىلىقى قاتارلىق مەسىلىلەر ئورۇن ئالغان. ھىندىستان باش مىنىستىرى مودى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى بىزنىڭ بىر ئائىلە دەپ تەرىپلىشى بىر ئالاھىدە دىققەت قوزغىغان بولدى. ھەممىمىزگە مەلۇم بولغاندەك، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى قۇرۇلۇش مەقسىتىمۇ ئەمەلىيەتتە بىخەتەرلىك، تېررورىزم، شۇنداقلا رادىكالىزم ۋە بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش مەقسىتى. ئىككىنچى مەقسىتى بولسا ياكى ئەڭ مۇھىم مەقسەتلىرىدىن بولسا، ئامېرىكىغا قارشى بىر باشقا بىر سىياسىي كۈچ شەكىللەندۈرۈش ئىدى. بۇ قېتىمقى يىغىندا شى جىنپىڭمۇ يەنىلا بىخەتەرلىك مەسىلىسى ئۈستىدە ئالاھىدە توختالغان بولدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭكى، ئەلۋەتتە، فۇنكسىيىسى، بۇ قېتىمقى يىغىننىڭكى مەقسىتى، شۇنداقلا بۇ قېتىمقى يىغىن ئارقىلىق نېمىلەرگە ئېرىشمەكچى بولدى، بۇنىڭدىن كېيىن قانداق بولماقچى ياكى شەرقىي تۈركىستان مەسىلىسىگە قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىش مۇمكىن دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. مۇئەللىم، بۇ قېتىمقى يىغىن سىزچە نېمىشقا بۇ يۈزمۇ يۈز ئېچىلماي، بۇ توردا ئېچىلدى؟ چۈنكى مۇھىم بىر يىغىن، خەلقئارادىكى مۇھىم تەشكىلاتلارنىڭ بىرسىنىڭكى يىغىنى. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ھىندىستان بەلكى ما 9-ئايدا يەنە G20 دېگەن يىغىننى يۈز يۈزە ئاچماقچى. بەلكى بۇ يۈز يۈزە ئېچىشتا قىينىلىپ قالىدىغاندەك تۇردى، يەنى ئارقا-ئارقىدا يىغىن قىلىش. بۇنىڭدىن كېيىن ماۋۇ پۇتىننىڭكى كېلىپ كېلەلمەسلىكى بىر مەسىلە بولدى دەپ ئويلايمەن. ئەسلىدە توردا ئېچىلىش دېگەن ۋاقتىدا بۇ يىغىننىڭكى قىممىتىنى ۋە تەسىر كۈچىنى ئاجىزلاشتۇرىدۇ دېگەن گەپ. چۈنكى لىدەرلەر يۈز يۈزە كېلىپ بەزى گەپلەرنى، مۇنداق ئوچۇق ئاشكارا دېيەلمەيدىغان بەزى گەپلەرنى بۇنداق يىغىندىن پۇرسەت بىلىپ، بۇنى قىلالاتتى. ئەمما قىلمىدى. بىر ئويلىغانلىرى باردۇ، باشقىچە ئويلىغانلىرى. ئەمدى بۇداقى يىغىننىڭ بىر ئالاھىدىلىكى، ئەمدى مۇشۇ بۇرۇن مۇشۇ رايوننىڭكى مەسىلىسى، بولۇپمۇ مۇشۇ خەۋپسىزلىك ۋە ئىقتىسادىي ھەمكارلىقنى ئىككى ئانا قىسىمنى، يەنى ئاساسىي قىسىمنى ئاساس ئالغان. ئەمما بۇداقى يىغىندا غەربلىكلارنىڭكى رايوندا ئوينىغان بەزى نېمە، ئويۇنلارغا قارشى، مىسالغا، رەڭلىك ئىنقىلابقا قارشى، باشقا غەرب دۆلەتلەرنىڭكى بۇ رايون دۆلەتلەرنىڭكى ئىچكى ئىشلىرىگە قول سېلىشى دېگەندەك گەپلەرنىمۇ شى جىنپىڭ دەپ يۈردى. دېمەككى، ئەمدى بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى غەربلىكلارغا قارشى بىر تەشكىلاتقا ئايلىنىۋاتىدۇ. يەنى يالغۇزلا رايوننىڭكى ئەمەس. يەنە بىر جەھەتتىن بېلارۇسىيەنىڭ بۇدا مۇشۇ ئاساس ئەزالىققا ئېلىنىشى ۋە بۇلتۇرنىڭ بىر قارارى بىلەن ئىراننىڭ ئەزا بولۇپ ئېلىنىشى بىلەن بۇ تەشكىلاتنىڭكى دائىرىسىمۇ كېڭەيدى. يەنى ياۋراسىيا كەڭلىكتە بىر تەشكىلاتقا ئايلىنىۋاتىدۇ. ۋە شى جىنپىڭمۇ نۇرغۇن ئىنسانلىقلارنىڭكى تەقدىر بىرلىكىنى مەن 10 يىل ئەۋۋەل دېگەن، مانا ھازىر بۇ ئەمەلىيلەشىۋاتىدۇ دەپ دەۋاتىدۇ. بۇ گەپلەرگە نۇرغۇن سوئاللار پەيدا بولىدۇ ئەمدى. سەن ئەگەردە ئىنسانلىقنىڭكى تەقدىر بىرلىكىنى ئويلىغان بولساڭ، نېمە ئۈچۈن ژاپونىيەنىڭ ئوكىناۋا رايونىدىكى خەلقلەرنى كۈچەيتىسەن ژاپون ھۆكۈمىتىگە قارشى؟ نېمە ئۈچۈن ھىندىستاننىڭكى چېگرا رايونىدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭكى ئەھۋاللىرىنى تەتقىق قىلىپ، ئۇنى كۈن تەرتىپكە ئەكېلىسەن؟ تايۋانغا نېمىشقا بېسىم ئىشلىتىسەن؟ شەرقىي تۈركىستانلىقلارغا نېمە ئۈچۈن بۇنداق ئىرقىي قىرغىنچىلىق سەۋىيەدە بىر زۇلۇم كۆرسىتىسە دېگەندەك نۇرغۇن سوئاللارنى سورىغىلى بولىدۇ. چۈنكى بۇ جەھەتتىن دېگەن چاغدا بۇ يىغىننىڭكى توردا ئېچىلىشى، ئەبەقى دېگەن گەپلەرنىڭكى ئەمەلىي تەرىپى، يەنى سوئال پەيدا بولىدۇ دېدىم يا. بۇ سوئال پەيدا بولۇشى بىلەن بۇ يىغىننىڭكى چوڭ بىر ئەھمىيىتى بولمايدۇ دەپ ئويلايمەن. يەنە ما قۇرۇلمىسىغا قارايدىغان بولساق، ئىراننى ئەكىرگەندىن كېيىن غەربنىڭ ئىران بىلەن بولغان مۇناسىۋىتى، ئىراننىڭ رايون دۆلەتلىرى بىلەن بولغان مۇناسىۋىتى، يەنى يىرىكلىك مۇناسىۋىتىنىمۇ بۇ تەشكىلات ئەكىرگەن بولىدۇ. بۇرۇن پاكىستان، ھىندىستان ئەكىرگەندىن كېيىن ئۇ ئارىسىدىكى كەشمىر مەسىلىسىمۇ بۇنىڭغا كىرگەن بولدى. ھازىر ئۇكرائىنا، رۇسىيە بۇ ئارىسىدىكى بۇ ئۇرۇشمۇ بۇ تەشكىلاتقا كىرگەن بولىدۇ. بۇنىڭدىن باشقا دۇنيانىڭكى مۇشۇ سىياسىتى، ئىقتىسادى، پۇل مۇئامىلىسى دېگەندەك نۇرغۇن مەسىلىلەرمۇ بۇ تەشكىلاتنىڭ مەسىلىسىگە بولۇۋاتىدۇ. ئەمما بۇ تەشكىلاتنىڭ ئەزالىرىدا ئورتاق تەرىپى بەلكى مۇشۇ ئىقتىساد، ئېنېرگىيە مەنپەئەتلىرى. ئەمما ئۇنىڭدىن باشقا، مىسالغا، قىممەت قاراشلىرى جەھەتتە، ئىدىيە جەھەتتە، نىشان جەھەتتە ئورتاقلىق يوق، يەنى بىرلىك يوق. يەنى نىشان ئورتاق بولمىغاندىن كېيىن، ئۇ ۋاقتىدا ماڭىدىغان يوللارمۇ ئوخشىماسلىقى مۇمكىن. يەنى مۇنداق دېگەن چاغدا بۇ تەشكىلاتنىڭ خىتاينىڭكى ئامېرىكىغا قارشى، غەربلەرگە قارشى بىر مۇنبەرنى تەشكىل قىلىشنىڭكى نىيىتىدەك كۆرۈندى ماڭا. ھەقىقەتەن بۇ خىتاينىڭكى تىرىشچانلىق بىلەن قۇرۇلغان بىر تەشكىلات. ئۆز ۋاقتىدا 1996-يىلى شاڭخەيدە قۇرۇلدى، بەش دۆلەتنىڭكى ھەمكارلىقى بىلەن. ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە ھىندىستان دەيمىز، ئىران دەيمىز، پاكىستان دەيمىز، بۇ قېتىم بېلوروسىيە ئەزا بولدى. تۈركىيەمۇ دىيالوگ ئورتاقلىقى دېگەن نام بىلەن قاتناشقان بولدى بۇ قېتىمقى يىغىنغا. ھازىر سىز دەپ ئۆتتىڭىز، بۇ دۆلەتلەر ئوتتۇرىسىدا ھەم مىللىي مەنپەئەت جەھەتتىن بولمىسۇن ۋە ياكى قىممەت قاراش جەھەتتىن بولمىسۇن، نۇرغۇن بىر پەرقلىقلار مەۋجۇت. ھەتتا بۇ دۆلەتلەر ئىچىدىكى بەزى دۆلەتلەر بىر-بىرىگە ھەتتا رەقىب، ھەتتا دۈشمەن دۆلەتلەر دېسەكمۇ بولىدۇ. ئەمما سىز دېگەندەك بىر ئىقتىسادىي ئورتاقلىق بار. ئەمما ئۇنىڭدىن باشقا بىخەتەرلىك ۋە ياكى قىممەت قاراش پەرق ئەھۋاللار مەۋجۇت. مۇشۇنداق بىر شارائىتتا ئامېرىكىغا قارشى مۇنداق بىر تەسىر دائىرىسى كۈچلۈكرەك، ئۈنۈملۈكرەك بىر مۇنبەر شەكىللەندۈرەلەمدۇ؟ ھازىرقى ئەھۋال قارىغان چاغدا بۇ بىراز قىيىندەك تۇرىدۇ. ھازىرقى بۇ تەشكىلاتنىڭكى ئەزا دۆلەتلەرنىڭكى ھەربىي كۈچى، ئىقتىسادىي كۈچى ۋە قالغان بۇ ئىشلەپچىقىرىش كۈچى دېگەندەك نۇرغۇن كۈچلەرنى مۇنداق ھېلىقى ماتېماتىك جەھەتتىن ھېساب قىلىدىغان بولسا، ھەقىقەتەن يامان چوڭ بىر تەشكىلات بۇ. يەنى دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ GDP بىلەن ھېسابلىغان چاغدا بۇ 30% نەچچىنى تەشكىل قىلىدۇ. بۇ نوپۇس دېسەك، دۇنيا نوپۇسىنىڭ 40%ىنى تەشكىل قىلىدۇ. جۇغراپىيە دەيدىغان بولساق، ما قۇرۇقلۇقنىڭ ئۈچتە ئىككىسىنى تەشكىل قىلىدۇ. يەنى رۇسىيە، ھىندىستان، خىتاي، يەنى قىتئەنىڭكى، ياۋراسىيا قىتئەسىنىڭكى ھەممىسىنى ئېلىپ بولدى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن بۇ يادرو قورالىغا ساھىب بولغان دۆلەتلەرمۇ كۆپ بۇ يەردە. يەنى ھىندىستان، پاكىستان، خىتاي، رۇسىيە دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن باشقا ئەتراپتىكى دۆلەتلەردىمۇ بار بۇنداق كۈچلەر. نېمە، يادرو كۈچلەر. شۇنىڭغا بۇ برېزىنسكىي 1997دە بىر كىتاب يازغان، يەنى شاھمات تاختىسى دەپ، ئامېرىكا ياۋراسىيا شۇ رايونغا ئىگە بولالمىسا، ئامېرىكا ئامېرىكا بولالمايدۇ، دۇنياغا ھاكىم بولالمايدۇ، دۇنياغا يېتەكچىلىك بولالمايدۇ دەپ مۇشۇنداق دېگەن. ۋە بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان ئۈچ كۈچنىڭ بىرلىشىپ قالسا، ئامېرىكا قىيىن ئەھۋال چۈشۈپ قالىدۇ دەيدۇ. بۇ ئۈچ بولسا رۇسىيە، خىتاي ۋە ئىران. بۇ ئۈچى ئەگەردە ئۈچكەن، ئۈچ بۇلۇڭلۇق بىر كۈچنى تەشكىل قىلسا تەس بولىدۇ دېگەن. ئەمما رۇسىيە شۇنىڭكى كويىدا، يەنى بولسا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى، ئۇنىڭدىن كېيىن رۇسىيەنىڭ قۇرغان ياۋراسىيە ئىقتىسادىي ھەمكارلىقى، ئۇنىڭدىن كېيىن بۇ رۇسىيەنىڭ قۇرماقچى بولغان بەزى بۇ ياۋراسىيە، ئېنىق دېمىسىمۇ، ياۋراسىيەدە، رايوندا ھەمكارلىق قىلىش، بۇلارنىڭكى بۇرۇندىن تارتىپلا بۇ ئۇقۇمنى ئىشلىتىپ كەلگەن. ئىراننىڭمۇ ياۋراسىيە ئىستراتېگىيىسى بار. بۇ بولسا ھېلىقى ئۇلۇغ ساسانىي دۆلىتىنىڭكى زېمىنلىرى. چۈنكى بۇ ئورتا چاغ ۋاقتىدا ساسانىي كۈچلۈكتى بۇ رايونلاردا، كەڭ زېمىنلەرگە ئىگىتى. رۇسىيەنىڭ، خىتاينىڭكى يېڭى يىپەك يولى پروژە بولسىمۇ، مۇشۇ ياۋراسىيە. يەنى مۇنداق قارىغان چاغدا بۇ تەشكىلات مۇشۇ ياۋراسىيەگە ئىگە بولۇۋېلىش، شۇنىڭ بىلەن ئامېرىكىنى بۇ رايوندىن يىراقلاشتۇرۇش، يەنى ئامېرىكا بۇ رايونغا كىرەلمەسلىك، تەسىر كۈچىنى بۇ يەردىن يوقىتىش. شۇنىڭغا ئەبەي مەن دېدىمغۇ، بۇ ئامېرىكىنىڭ، غەربنىڭكى قول سېلىشىغا دىققەت قىلايلى دېگىنى، ئەمدى ئامېرىكىمۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەنمۇ يىلدا بىر تاشقى ئىشلار مىنىستىرلىقى سەۋىيەدە بەش ئوتتۇرا ئاسىيا دۆلىتى بىلەن ھەمكارلىق يىغىنى بار. ياۋروپا بىرلىكىمۇ نۇرغۇن مۇشۇ مەبلەغ سېلىپ، نۇرغۇن پروژېنى تەرەققىي قىلىپ، مۇشۇ نېمىگە، ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرگە ياردەم قىلىۋاتىدۇ. خىتاي بۇنىڭغا تەبىئىي راھەتسىز بولغانلىقىنى چۈشىنىش بەك تەس ئەمەس. ئەمما شۇ يەنە بىر چەتتە مۇشۇ سەئۇدى ئەرەبىستان باشچىلىقىدا مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەرمۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىغىمۇ ماۋۇ كۆزەتكۈچى بولسۇن، دىيالوگ بولسۇن، دۆلەت مۇناسىۋەتنى قىلغان دۆلەتلەر بولسۇن دەپ ئۇنىمۇ مۇراجىئەت قىلىۋاتىدۇ، تەلەپ قىلىۋاتىدۇ. يەنى دېمەككى، ھازىر شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنى ئامېرىكا ۋە غەربكە قارشى بىر مۇنبەر خاراكتېرلىك بىر تەشكىلاتتەك كۆرۈنۈۋاتىدۇ. پەقەت بىر ياۋروپا بىرلىكىدەك ياكى ناتودەك مۇنداق بىر كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن ئەۋەقى دېگەن نۇرغۇن نىشانلار ئورتاق بولۇشى شەرتى بىلەن، ئۇنىڭدىن كېيىن بۇ تەشكىلاتنى ماڭغۇزالايدىغان بىر نېمە بولۇش لازىم، يەنى بىر كۈچكە ئىگە بولۇش لازىم. ھازىرغىچە مۇشۇ ئىككى چوڭ تەشكىلات بار، مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدا. بۇلارنىڭكى چىقىملىرىنى خىتاي ئۆتەۋاتىدۇ، تۆلەۋاتىدۇ. ئەمدى كەلگۈسىدە ئەگەردە ئامېرىكىغا قارشى بۇ مۇنبەرنى بىر قورال قىلىپ ئىشلىتىمەن دېسە، تېخىمۇ جىق پۇل تۆلەشكە توغرا كېلىدۇ. خىتاي بۇنى قىلالامدۇ؟ ھازىر خىتاينىڭ ئىقتىسادىمۇ بۇرۇنقىدەك ياخشى ئەمەس ئەمدى. ھېچ بولمىسا گەپ سۆزدە، شەكىل جەھەتتە بىر ئامېرىكىغا تاقابىل تۇرالايدىغان بىر تەشكىلاتقا ئايلاندۇرۇشنى ئارزۇ قىلغاندەك كۆرۈنۈۋاتىدۇ ھازىر. مەلۇم مەقسەتلەرنىڭ بىرسى شۇ ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن شەكىللەندۈرۈلۈۋاتقان بىر مۇنبەر دېدۇق. ئۇنىڭ ئۈستىگە 2007-يىلىمۇ بۇ بىشكەكتە چاقىرىلغان شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ يىغىنىدا پۇتىن ئالاھىدە مۇنداق بىر جۈملىنى ئەسكەرتكەن بولدى. يەنى، تەك قۇتۇپلۇق دۇنيانى قوبۇل قىلالمايمىز دېدى. دېمەكچى، يەنى ئامېرىكىنىڭكى بىر قۇتۇپلۇق ھاكىمىيىتىگە قارشى تۇرىمىز دېمەكچى، ئوچۇقتىن-ئوچۇق. شۇڭا مۇشۇ تەشكىلاتنىڭكى تۈرتكىسى بىلەن بىز ئىككىنچى قۇتۇپ، بەلكى ئۈچىنچى قۇتۇپنى شەكىللەندۈرۈشىمىز مۇمكىن دېگەن ئالاھىدە تەكىتلىگەن بولدى. يەنى مەيلى پۇتىننىڭ مەقسىتى بولسۇن ۋە ياكى خىتاينىڭ مەقسىتى بولسۇن، مەقسەت ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب ئەللىرىگە تاقابىل تۇرۇش. ئەلۋەتتە، بۇنىڭ مەقسىتى ئېنىق بولغان بولغاچقا، ئامېرىكا ۋە غەرب دۇنيالىرىمۇ بۇنى ياخشى بىلىدۇ، بۇ تەشكىلاتنىڭ ھەمكارلىقىنى. بۇلارنىڭ تەسىر دائىرىسى رايوندا قانچە كۆپ بولغانسېرى، ئامېرىكا ياكى غەرب ئەللىرى ئۇ رايوندا راھەت ھەرىكەت قىلىشىنى، يەنى سىزمۇ بىراز بۇرۇن دەپ ئۆتتىڭىز، دۇنيا نوپۇسىنىڭكى مانچىسى ئۇ يەردە، نېفىتلارنىڭكى يېرىمى ئۇ يەردە، جۇغراپىيىنىڭكى مانچىسى ئۇ يەردە دەپچۇ، ناھايىتى سانلىق مەلۇماتلار قوللىغان بولدىڭىز پىكرىڭىزنى. ئۇنداقتا ئامېرىكا بۇ تەشكىلاتقا قارشى قانداق پوزىتسىيە تۇتۇۋاتىدۇ ھازىرغىچە؟ ھازىرغىچە بۇ ئامېرىكىنىڭكى مۇتەخەسسىسلىرى كۆپ، ئوتتۇرا ئاسىيا مۇتەخەسسىسلىرىمۇ كۆپ. ئامېرىكىنىڭ مۇتەخەسسىسلەر كۆپىنچە مۇشۇ ئەقىل ئامبىرىدا ئىشلەيدۇ بۇلار. دۇنيادا 7000غا يېقىن ئەقىل ئامبىرى بار، 3000دىن جىقى ئامېرىكىدا. يەنى ئەڭ كۆپ ئامېرىكىدا. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى مۇتەخەسسىسلەرنىڭكى ئوتتۇرىغا قويغان پىكىرلەرگە قاراپ، ھۆكۈمەتمۇ ئاشۇنىڭغا قاراپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. مەنچە ئامېرىكا تەرەپمۇ مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ قۇرۇلمىسى جەھەتتە، ئەزا قوبۇل قىلىش جەھەتتە ۋە بۇ خىتاينىڭ بۇ دۆلەتلەر بىلەن، يەنى ئەزا دۆلەتلەر بىلەن بولغان تىجارىينىڭ سومى ئاز ۋە كۆپلۈكىگە قاراپ، بۇ ھازىرچە تېخى ئامېرىكىغا تاقابىل تۇرالايدىغان بىر تەشكىلاتقا ئوخشىمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا دەيلى، ئۆتكەندە مۇشۇ ياپونىيەدە ئېچىلغان ئامېرىكا، ياپونىيە ۋە جەنۇبىي كورېيە يىغىنلىرى بولسۇن ۋە شۇنداقلا بۇ ھەربىي جەھەتتىكى ھەمكارلىقلارنىڭ يىغىنىدا بولسۇن، مىسالغا ھىندىستاننىمۇ چاقىرمىدى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ بىر ئەزاسى نېمە؟ ھىندىستان. ئۇنىڭدىن باشقا پاكىستاننىڭ ئىقتىسادىنىمۇ خىتاي قۇتقۇزۇپ بېرەلمىدى. شۇنىڭغا IMF بىلەن IMF بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنى ھەمكارلىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەرمۇ ياۋروپا ۋە ئامېرىكا بىلەن بىراز دىققەت بىلەن قىلىۋاتىدۇ، ئەمما ياۋروپا دۆلەتلەر بىلەنمۇ مۇناسىۋەتنى كۈچلەندۈرۈشكە تىرىشىۋاتىدۇ. چۈنكى ياۋروپادىن كېلىدىغان بەزى تېخنولوگىيە ۋە مەبلەغلەرگىمۇ ئېھتىياجى بار. ھەمدە ئوتتۇرا ئاسىيادىكى بەزى دۆلەتلەر، مىسالىغا تاجىكىستان بولسۇن، قازاقىستان بولسۇن، رۇسىيەنىڭكى، بولۇپمۇ پۇتىننىڭكى، پۇتىنگە قارشى بەزى نارازىلىقىنى بىلدۈرۈشكە باشلاۋاتىدۇ. بۇرۇن بۇنداق ئەھۋال يوق ئىدى. ئۇنىڭدىن باشقا، رۇسىيەنىڭ ئۇكرائىنا مەسىلىسىدىن تۈپەيلى ھازىر بېسىممۇ كۆپ. دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، پۇل مۇئامىلىسى جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن بەك چوڭ بېسىم بار. يەنى بۇ بېسىم رۇسىيەنىڭ ئوتتۇرا ئاسىيادىكى تەسىر كۈچىنىمۇ ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە، بۇنداق بىر تەشكىلات قىسقا ۋاقىتنىڭ ئىچىدە جىددىي بىر شەكىلدە ئامېرىكىغا بىر زىيان بېرەلەيدىغان ھالدا ئەمەس دەپ كۆز قاراشتا. ئەمما بۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ، ئۇنىڭغىمۇ قاراش لازىم. بىز ھازىر بولۇپ بولغانغا قاراپ مۇشۇنداق خۇلاسە چىقىرىۋاتىمىز. بەلكى ئەتىگۈن ئامېرىكا بۇ تەشكىلاتنىڭ ئەزالىرىنىڭ بەزىلىرىنىمۇ ئۆزىگە تارتىشىمۇ مۇمكىن. مىسالغا دەيلى، ئىران بىلەن تۈركىيە ئوخشاش 2003-يىلى 1-ئايلاردا بۇ تەشكىلاتقا مۇراجىئەت قىلغان. ھازىر ئىران ئەزاسى بولۇپ بولدى. ئەمما تۈركىيە ھازىرغىچە تېخى دىيالوگ دۆلىتى دەپ، يىغىن قاتنىشىدىغان ھەققى بار، قالغان ھېچبىر ھەققى بولمايدۇ بۇ دۆلەتلەرنىڭ بىرسى. يەنى تۈركىيەنى ئالمايۋاتىدۇ. تۈركىيەنى ئالمىغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مىسالغا، غەربلىكلەر، ئامېرىكىلىقلار بەلكى تۈركىيە بىلەن بىر باشقا بىر سىياسەتنىمۇ قۇرۇشىمۇ مۇمكىن. يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدەك مۇنداق بىر ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتىغا قارشى ئۆزىنىڭكى مەۋجۇت بەزى تەشكىلاتلارنى كۈچلەندۈرۈش، تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچلەندۈرۈش دېگەندەك يوللارنى تاللاشمۇ مۇمكىن. ھىندىستاننىڭ ئىچىدىكى بەزى ئەزالارنى ئۆزىگە تارتىش مۇمكىن. بۇنداق قىلغاندا بۇ تەشكىلات ئۇنداق كۈچلۈك بولالمايدۇ. كۆرۈنۈشتە كۈچلۈك، ئەمما تولۇشۇپ قالغان دەرەخلەر بولىدىغۇ، سىرتى ناھايىتى چىڭ، ئىچى بوش دېگەندەك، ئاشۇنداق بىر ئەھۋال بولۇشى مۇمكىن. شۇنىڭغا ئامېرىكا تەرەپتىن ھازىرغىچە تېخى بىر قاقشاپ كەتكىنى يوق، ئەمما بەزى تەتقىقاتچىلار يېزىۋاتىدۇ، دىققەت قىلايلى، بۇ تەشكىلات ئەتىگۈن بالا بولىدۇ دەپ. ئەمما ھۆكۈمەت جەھەتتىن تېخى بىر قورقۇپ كەتكەن ياكى ئەنسىرەپ كەتكەن بۇنداق بىر ئەھۋال تېخى كۆرۈنمىدى. مانا بۇ تەشكىلاتنىڭ قۇرۇلۇشىدىكى مەقسەتلەرنىڭ يەنە بىرسى، بىراز بۇرۇن دەپ ئۆتتۇق، بۇ بىخەتەرلىك، رادىكاللىققا قارشى تۇرۇش، بۆلگۈنچىلىككە قارشى تۇرۇش قاتارلىقلار. ھەقىقەتەن مەقسەت بولسا، يەنى بىز شەرقىي تۈركىستانلىقلار، يەنى شەرقىي تۈركىستانلىقلار خىتايلارغا نىسبەتەن ئىشتە بۆلگۈنچىلىكنىڭكى، رادىكاللىقنىڭكى ۋە تېررورلۇقنىڭ مەنبەسى دەپ مانداق قارالغان بولغاچقا، مۇشۇ شاڭخەي بىللە تەشكىلاتىنىڭ قۇرۇلۇشىدىكى مەقسەتلەرنىڭكى ياكى سەۋەبنىڭ بىرسى بولۇپ قېلىپلا بۇنى كۆپىنچىمىز ئەمدى بىلىمىز. بىر قۇرۇلغان ۋاقتىدا مۇشۇ مەقسەتلەر ئېنىقتى. مۇشۇ دائىرىدىمۇ خىتايلار شەرقىي تۈركىستانلىقلارغا ناھايىتى چوڭ ئېغىر زىيانلارنى بەرگەن بولدى. ئوتتۇرا ئاسىيادا، تاجىكىستاندا ئۇيغۇرلارنى تۇتتى ۋە خىتايغا ئېلىپ كېتىپ، ھەتتا ئۇ ناھايىتى ئېغىر جازالاندۇرغان ئىشلارنى قىلغان بولدى. يەنى خىتاي ئەمەلىيەتتە ئۆزىنىڭ نۇقتىسىدىن مەلۇم مەقسەتكە يەتكەن بولدى. بولۇپمۇ رادىكاللىققا قارشى تۇرۇش نۇقتىسىدىن. ئەمما بۇ كۈنلەردە، بۇ ئاي ۋە بۇ كۈنلەردە بۇ رادىكاللىققا قارشى تۇرۇش ياكى بىخەتەرلىكتىن بەكرەك مۇشۇ ئىقتىسادىي ھەمكارلىق مەسىلىسى بەكرەك كۈن تەرتىپكە كەلگەندەك تۇرىدۇ. بۇ سىزچە بىر پۇت تىرەپ تۇرىدىغان كۆز قاراشمۇ ياكى؟ چۈنكى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ماۋۇ ئىچكى قىتئە دۆلەتلىرى بۇلار. ئاۋۇ سىرت بىلەن، يەنى دېڭىزگە ئېرىشىدىغان يوللىرى بولمىغاچقا، خىتايدەك دۆلەت يادا ئىران، تۈركىيە بىلەن بولالمىدى، بولمىسا يەنە دېڭىزگە چىقالاتتى. خىتاي ئارقىلىق، ھىندىستان ئارقىلىق، ئىران ئارقىلىق دېڭىزغا چىقالايدۇ، ئۆزىنىڭكى مەھسۇلاتلىرىنى، خامماتلىرىنى دۇنيا بازىرىغا چىقىپ ساتالايدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مەيلى مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بولسۇن، مەيلى مۇشۇ خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىيا بەش دۆلەت بىر پلاس خىتاي دېگەن سىستېما بولسۇن، بۇ تۈزۈم بىلەن ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى ئۆزىنىڭ ئىقتىسادىنى كۈچلەندۈرۈشنىڭكى كويىدا. ئىككىنچىسى، خىتايدىن بىزگە مەبلەغ كېلىدۇ. تېخنولوگىيەمۇ كېلىدۇ. بىزنىڭكى ماۋۇ دۆلەتنىڭ تەرەققىياتىغا قوشۇمچە بىر تۆھپە قوشىدۇ دەيدىغان ئويمۇ بار. ئەمما ھازىردىن باشلاپلا، مىسالغا، تاجىكىستان ۋە قىرغىزىستان تاشقى قەرزنىڭكى 40%ى خىتايغا ئائىت. يەنى خىتايغا كۆپلەپ قەرزدار بولۇپ قالغان گەپ. ئۇنداقتا ئورتاق، ئىنسانلارنىڭكى ئورتاق تەقدىرى بىرلىكى دېگەن گەپ يەرگە چۈشمەيدۇ ئەمدى. سەن ئورتاق پايدا ئالىمەن دېسەڭ، شۇ تەڭ بولۇشى لازىم. ئەمما بەزىلىرىنى قەرزدار قىلىپ قويۇپ، ئۇنىڭ قەرزىمنى بەر دەپ، ئۇنىڭدىن بېسىم ئىشلىتىشنىڭكى بىر ئەسۋابىنى تەييار قىلىۋالسىڭ. ئەمدى يەنە بىر جەھەتنى دېسەك، خىتاي بىلەن مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلىرى بىلەن بولغان تىجارىي سۇممە بەك يۇقىرى ئەمەس. شۇنىڭغا ئىقتىسادىي بۇ مۇناسىۋەت بىلەن بۇ دۆلەتلەرنى خىتايغا بېقىندۇرۇش، باغلاشمۇ بىر ۋاقتىنچە ياكى سەۋىيە تۆۋەن بولغان بىر خىل مۇناسىۋەت بولىدۇ. ئەگەردە غەربلىكلارنىڭ، ياۋروپالىقلارنىڭ مەبلەغلىرى كۆپەيگەنسېرى، ئەرەبلەرنىڭ مەبلەغلىرى كۆپەيگەنسېرى، ھىندىستانمۇ تېخىمۇ ئاكتىپ ئىشلىگەنسېرى، خىتاي بۇ يەردە ھېلىقى قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالىدۇ. يەنى بۇ تەشكىلاتنى كونترول قىلالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ. ئۇنىڭدىن باشقا نېمىنى قىلماق لازىم؟ رايوننىڭكى خەۋپسىزلىكىنى قوغداپ قېلىش. بۇ رايوننىڭ خەۋپسىزلىكىنى بۇزۇۋاتقان نېمە دېسە، تېررورىزم دەيدۇ. ۋە تېررورىزممۇ يەنە بىر ئۈچ كۈچنىڭ ئارىسىدىكى بىر كۈچ ئەمدى. يەنى دىنىي رادىكالىزم ۋە بۆلگۈنچىلىك، بۇلارمۇ، يەنى تېررورىزم بىلەن بىرلىكتە ئۈچ كۈچ. بۇداقى ئىشلەتكەن شى جىنپىڭ، خىتاينىڭكى تەرەپتە ئىشلەتكەن ئىپادىلەر، شى جىنپىڭنىڭ ئىپادىلەر شەرقىي تۈركىستانچىلاردەك ئۈچ كۈچلەرگە قارشى ھەمكارلىق قىلىش لازىم دەيدۇ. يەنى دېمەككى، ئۈچ كۈچ تەڭدۇر شەرقىي تۈركىستانچىلار. شەرقىي تۈركىستانچىلار ئاشۇ ئۈچ كۈچ. خىتاي مۇنداق قارايدۇ. ئەمما بۇ ئۈچ كۈچ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرگە زىيان بېرىۋاتامدۇ؟ بۇ نامەلۇم. بىر ئىككى مۇنداق ۋەقە بىلەن ئۇنى چۈشەندۈرگىلى بولمايدۇ. يەنى مۇنپەرىت بىر مىسال بىلەن ئومۇمىيەتنى ئاڭلاتقىلى بولمايدۇ. بۇ مېتود جەھەتتىن توغرا بولمايدۇ. شۇنىڭغا بۇ خىتاي ھازىر مۇشۇ تېررورىزمگە قارشى مۇشۇ نېمىنى ئەسۋاب قىلىپ، دۆلەتلەرنى ئۆزىگە باغلاشقا تىرىشىۋاتىدۇ. مۇشۇ ترامپ ھۆكۈمىتى ۋاقتىدىن ئېتىبارەن ئامېرىكىنىڭ تېررورىزم بىلەن كۈرەش قىلىش سىياسىتىنى ئېلىپ تاشلىدى. ئۇنىڭ يېرىگە رۇسىيە ۋە خىتاينى ئاساس قىلغان، يەنى نىشان قىلغان بىر ئىستراتېگىيە، مىللىي ئىستراتېگىيەسىنى ئوتتۇرىغا قويدى. شۇنىڭغا تېررورىزم بىلەن كۈرەش قىلىش دېگەن ئەمدى دۇنيا كەڭلىكىدە بولغان بىر سىياسەت ئەمەس ئەمدى. شۇنىڭغا خىتاينىڭ بۇ يەردە ئوتتۇرا ئاسىيادا ۋە ھىندىستاندەك دۆلەتنى، ئىراندەك دۆلەتلەرنى ئۆزىگە بېقىندۇرۇش ئۈچۈن يەنىلا مۇشۇ ئىقتىسادنى، ئىقتىساد كۈچىنى، پۇل مۇئامىلىسى كۈچىنى ئىشلىتىشقا توغرا كېلىدۇ. ئەمما خىتاينىڭ ئىقتىسادىمۇ ھازىر بۇرۇنقىدەك ئەمەس. شۇنىڭغا خىتاي ئۈچۈن ئاسان توختىمايدۇ بۇ دۆلەتلەرنى بىر يەرگە تۇتۇش. شۇنىڭغا خىتاي ئالدىراپ، ئۇ ئەبەقى مەن دېگەن ئوتتۇرا ئاسىيا بەش دۆلەت بىلەن خىتاي ئۇ مېخانىزمانى قۇردى. ئۇنىڭدىن باشقا خىتاي ھازىر مۇشۇ ئۈچىنچى دۇنيانىڭكى لىدېرىدەك ئۆزىنى كۆرسىتىپ تۇرۇپ، دۇنيانىڭكى شىمالى ۋە جەنۇبى ئارىسىدىكى جېدەلنىڭكى بىر تەرەپنىڭكى لىدېرى دەپ كۆرسىتىۋاتىدۇ. خىتاي ئۈچۈن شەرقىي ئاسىيا رايونى، جەنۇبىي شەرق ئاسىيا رايونى ۋە شۇنداقلا ئوتتۇرا ئاسىيا رايونى، بۇ ئۈچ رايون خىتاي ئۈچۈن مۇھىم بىر رايون. يەنى بۇ ئۈچ رايوننى تۇتالماي قالسا، ئۇ ۋاقتىدا خىتاي ئۆزىنىڭكى، يەنى غەربكە قارشى ئۆزىنىڭكى مەنپەئەتىنى قوغدىيالمايدىغان بىر ھالغا كېلىدۇ. شۇ سەۋەبتىن خىتاي بۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىياگە بىراز تېخىمۇ كۆپرەك ئەھمىيەت بېرىدىغاندەك تۇرىدۇ. ئەمما بۇ يەردە ئۇيغۇر مەسىلىسىنى جىقراق، كۆپرەك تىلغا ئېلىپ تۇرۇپ، ئۇيغۇرلار مۇشۇ تېررورىست بولغاچقا، ھەممىڭلارغا زىيان بېرىدۇ، شۇنىڭغا بۇ جەھەتتىن ھەمكارلىق قىلايلى دەپ، ئۇنى باھانە قىلىپ، ھەربىي مانېۋىر قىلالايدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىستىخبارات ئالماشتۇرۇش دېگەن مەقسەتكە ئېرىشەلەيدۇ. بۇنىڭدىن كېيىن بۇنى باھانە قىلىپ، ئوتتۇرا ئاسىيا دۆلەتنىڭ ئىچكى ئىشلىرىگىمۇ ئانچە-مۇنچە بولسىمۇ ئارىلىشالايدۇ دېگەندەك. يەنى ئۇيغۇر مەسىلىسىنى بىر بانا قىلىپ، ئەسۋاب قىلىپ ئىشلىتىۋاتىدۇ. گەرچە ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەرنىڭكى ئايدىن، ئەقىللىق ئادەملەر ئۇيغۇر مەسىلىسىنىڭ ئەكسىچە ئاشۇلارنىڭ ئۆزىنى قوغدايدىغان بىر تامدەك كۆرىدۇ. نېمە ئۈچۈن؟ شەرقىي تۈركىستان مەسىلىسى مۇشۇ يەردە بولىدىغانلا بولسا، خىتاينىڭكى ئوتتۇرا ئاسىياگە بىۋاسىتە كىرىش ۋە ئوتتۇرا ئاسىيا دەۋلەتلەر بىلەن يۈز يۈزە قېلىپ قېلىشنىڭ ئالدىنى ئالغان بولىدۇ. شەرقىي تۈركىستان مەسىلىسى بولۇپ بېرىدىغان بولسا، خىتاي ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەرگە ئېھتىياج تۇيىدۇ. يەنى خىتاي ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەرگە ئېھتىياج تۇيىدىغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەرمۇ خىتايدىن ئالىمەن دېگەن نەرسىلەرنى كۆپ بولمىسىمۇ بىر قىسمىنى ئالالايدۇ. شۇنىڭغا بۇ ئۇيغۇر مەسىلىسى ھەر ئىككى تەرەپنىڭكى پايدا ئالالايدىغان بىر مۇنبەر، بىر ئەسۋاب دېگەندەك نەرسىگە ئايلاندى ھازىر. مىسالغا، تارىختا خىتايلار مۇشۇ ھۇنلارنى، كۆكتۈركلەرنى، نۇرغۇن خىتاي بولمىغان مىللەتلەردىن پايدىلىنىپ، تۆت تەرەپكە يېيىلغان. ھازىر ئۇنىڭكى تەرسىنى، تەتۈرىنى قىلىۋاتىدۇ. يەنى ئۇيغۇرلارغا زۇلۇم قىلىپ، ئۇلارنى يوقىتىش ۋە كىملىكنى يوقىتىش، شۇنىڭ بىلەن ھەم شەرقىي تۈركىستاندا كىملىكسىز ئۇيغۇرلار جېدەل چىقارمايدۇ دەپ ئويلايدۇ، ھەمدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئوتتۇرا ئاسىيا ۋە ئىسلام دۇنياسى بىلەن بولغان مەيلى مەنىۋى مۇناسىۋىتى بولسۇن، مەيلى دىنىي، تارىخ، ئۆرپ-ئادەت مۇناسىۋەتلىرى بولسۇن، بۇمۇ ئۈزۈلىدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر ئۇيغۇرلارنى قوللايلى، قوللىمايلى دېگەن گەپنىمۇ ئېچىشنىڭمۇ ھاجەت قالمايدۇ. ۋە ئوتتۇرا ئاسىيا دەۋلەتلەرمۇ خىتايدىن ئۇنى ئالىمەن، بۇنى ئالىمەن دېيەلمەيدىغان ھالغا كېلىدۇ. ئۇيغۇر مەسىلىسى يوقاپ كەتسە، تۈگەپ كەتسە. شۇنىڭغا ئۇيغۇر مەسىلىسى ئوتتۇرا ئاسىيادىكى چوڭقۇر دەۋلەتلەر ئۈچۈن، دىپ ستېيت دەيمىزغۇ، ھېلىقى دەۋلەتنىڭكى چوڭقۇر يەردىكى ئادەملەرگە قارىغان چاغدا ئۇيغۇر مەسىلىسى قېلىشى لازىم. ئەمدى خىتايمۇ ئانداق ئويلاپ قېلىۋاتىدۇ، مالارمۇ مۇنداق ئويلاپ قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيا سىياسىتىدە ئۇيغۇر مەسىلىسى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭ يېنىدا بىر مىسالنى بېرىپ ئۆتۈپ كېتەي. مىسالغا، ماۋۇ ئۆتكەن كۈندە بىر خەۋەرمۇ چىقتى. خىتاي مۇشۇ تالىبان، ئافغانىستان تالىبان ھۆكۈمىتىگە جىق بېسىم ئىشلىتىپ كەلگەنكەن. يەنى مۇشۇ ئۇيغۇرلارنى ماڭا تاپشۇرۇپ بەر ياكى ئۇلارنى قوغلىۋەت ۋە ئاشۇنىڭغا ئوخشايدىغان نۇرغۇن تەلەپلەر بوپتۇ. ئەمما ئافغانىستان ھۆكۈمىتى شۇنى دەپتۇ، ئۇلار بۇ يەردە بىر جېدەل چىقارغىنى يوق. ئۇلار بىزنىڭكى مۇساپىر، نېمە، مېھمانلىرىمىز. بۇ يەردە ياشاش ئۈچۈن بۇ يەرگە كەلگەن خەقلەر، شۇنىڭغا ئۇلارغا بىز ياخشى قارىمىساق بولمايدۇ، دېدى. مەنچە بۇ ئوتتۇرا ئاسىيادىكى قالغان دۆلەتلەرمۇ مۇشۇنداق ئويلاپ، مۇشۇنداق جاۋابنىمۇ بېرىشى مۇمكىن خىتايغا. شۇنىڭغا قىسقا مۇددەتتە ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇرلار تېررورىست دېگەن بىر ئۇقۇمنى يەرلەشتۈرۈپ بولدى، ئەمما قىسقا زاماندا بۇ ئاڭ ئۆزگەرمەيدۇ ئوتتۇرا ئاسىيادا، ئەمما ئۇزۇن مۇددەتتە مەنچە بۇ ئۇيغۇرنى تېررورىست دېيىش بۇ ئېڭى ئۆزگىرىدۇ دەپ ئويلايمەن. پروگراممىمىزنى بۇنداق سوئال بىلەن ئاخىرلاشتۇرساق، بۇ خىتاي ئەمدى خەلقئارادا ئۆزىنىڭكى بۇ ھاكىمىيەت ياكى ھاكىم بولۇش غايىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن بىرسى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىن پايدىلىنىۋاتىدۇ. يەنە بىرسى يىپەك يولى ئىستراتېگىيىسىدىن پايدىلىنىۋاتىدۇ. يەنى مۇشۇ چوڭ-چوڭ لايىھە تەشكىلات ئارقىلىق كۈچىنى نامايان قىلىشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى. مۇشۇ قىلىۋاتقان مۇشۇ تەشكىلات بولسۇن ياكى لايىھە ئىستراتېگىيىسى بولسۇن، قانداق پاراللېللىك، ئورتاقلىق مەۋجۇت دەپ قاراشقا بولامدۇ؟ شۇنداق، ئەسلىدە بىر كەڭ خەرىتىنىڭكى پارچىلىرى بۇلار. يەنى مەيلى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بولسۇن، بۇنىڭ ئىچىدە نېمە قۇرماقچى؟ ھازىر بانكا قۇرماقچى. شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بانكىسى بۇ. رۇسىيە ئۇزۇن يىلدىن بېرى قارشى چىقىپ كەلگەن. بانكا قۇرۇلغاندىن كېيىن ھەر كەس، ھەر دۆلەتنىڭ پۇلى بۇ يەرگە كىرىپ چىقىدىغان بولىدۇ، تېخىمۇ ئاسان كونترول قىلغىلى بولىدۇ. بۇنىڭدىن باشقا، مىسالىغا، مۇشۇ برىكس تەشكىلاتى، ئۇنىڭدىن كېيىن ھازىر سىز دېگەن يىپەك يولى پروجېكت، ئۇنىڭدىن كېيىن ھەبە مەن دېگەن بۇ جەنۇبىي مىللەتلەرنىڭ، يەنى ئۈچىنچى دۇنيا دۆلەتلەرنىڭكى رەئىسلىكى دېگەندەك چوڭ خەرىتىدە نەچچە پارچە نەرسىلەر بار. بۇلار ئەسلىدە بىر ئىستراتېگىيەنىڭكى پارچىلىرى، ۋە بىرلىكتە ھەرىكەت قىلىۋاتىدۇ. يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يالغۇز بېشىغا ئەمەس، قالغان تەشكىلاتنىڭكى ھەرىكىتى بىلەن پاراللېل مۇنداق مېڭىۋاتىدۇ. ئەمما مىسالغا ئالدىنقى كۈنى خىتاينىڭكى پارتىيە تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان، پارتىيىنىڭ تاشقى ئىشلارغا مەسئۇل بولغان ۋاڭ يى مۇشۇ خىتاي، ژاپونىيە، جەنۇبىي كورېيە ئۈچ تەرەپنىڭكى يىغىنىنى قىلغان چىڭداۋدا. بۇ يىغىندا نېمە، ۋاڭ يى ئاجايىپ بىر گەپنى دېدى-دە. دەيدۇ، بۇ ئامېرىكىغا بارساڭ، بۇ خىتاي، ژاپون ۋە جەنۇبىي كورېيەلەرنى تونۇمايدۇ دەيدۇ، ئايرىيالمايدۇ دەيدۇ. بۇلار ئوخشاش دەيدۇ. ئەسلىدە ئوخشىمايدىغانلىقىنى بىز بىراز، بىز بولساقمۇ بىراز بىلەلەيمىز. مېڭىشىندە، تۇرقىندا، گەپ قىلىشىندا پەرقلىق بۇلار. ئۇنىڭ دېمەكچى بولغىنى، سەن 1000 ئامېرىكىلىق بولۇپ كەتسەڭمۇ، سېنى غەربلىكلەر غەربلىك دېمەيدۇ. ئۇنى، ئۇ گەپنى قانداق دەيدۇ دېگەندە، چېچىڭنى 1000 سېرىققا بويىۋالساڭمۇ، بۇرنۇڭنى 1000 ئۇچلۇق قىلىپ ياسىۋالساڭمۇ، ئۇلار بەرىبىر سېنى ئاسىيا دەپ، ئاسىيالىق دەپ بىلىدۇ. ئۇ يەرلەردە يۈگرەپ يۈرمە، يىلتىزىڭنى ئۇنتۇپ قالما دېگەن گەپنى قىلىۋاتىدۇ. بۇ گەپنىڭكى، بۇ ئەسلىدە بۇ يىغىننىڭكى ئورۇنلاشتۇرۇشنىڭ سەۋەبى، ئەۋۋەل مەن دېدىم، شەرقىي ئاسىيا رايونىنىمۇ ھېلىقى قولغا چۈشۈرۈش لازىم-دە، ئامېرىكىدىن ئېلىۋېلىش لازىم. ئەمما بۇ گەپ تەتۈرگە ئايلىندى ئەمدى. بۇ بىرىنچىسى ئىرقچىلىق بىر كۆز قاراش بۇ. ئىككىنچىسى، ژاپونىيە ۋە نېمە، جەنۇبىي كورېيە، بۇلار دېموكراتىيە دۆلىتى. يەنى غەربنىڭكى قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلغان دۆلەت. ۋە غەرب دۆلەتلەرمۇ بۇلارنى ئۆزىنىڭكى نېمە، شېرىك دۆلەتلەردەك كۆرىدۇ. كى بۇ دۇنيادا نۇرغۇن مەسىلىلەردە بۇ جەنۇبىي كورېيە، ژاپونىيە غەرب دۆلەتلەرنىڭكى يىغىنلىرىغا قېتىلىۋاتىدۇ، G7دە كۆرۈۋاتىمىز، ناتونىڭ يىغىنىدا كۆرۈۋاتىمىز دېگەندەك. ئەمما نېمە، ۋاڭ يى مۇشۇنداق داخۇڭگەي، مۇنداق ئۆزىنى بىلمەس تۇيغۇسى بىلەن دەپ سالغان گەپلەر. ئەسلىدە مەقسىتى، يەنى ئامېرىكىدىن يىراق تۇرۇڭلار، بىز بىرلىكتە بولايلى دەپ. سورىمايۋاتىدۇ خىتاي. بۇ ژاپونىيە ۋە جەنۇبىي كورېيە نېمە ئۈچۈن ئامېرىكا بىلەن يېقىنلاشتى؟ شۇ سېنىڭ سەۋەبىڭدىن ئەمەسمۇ؟ شۇ سەن مۇشۇ پوپوزلۇق قىلغاچقا، مۇشۇنداق داخۇڭگەيلىك قىلغاچقا، ئۆزۈڭنى بىلمەس بىر تاۋۇر بولغاچقا، ئاشۇنداق بولۇۋاتىدىغۇ. سەن يۈكسەلدىڭ، ئەمما ھەممە ئادەمنى قورقۇتتۇڭغۇ. ئۇ دۆلەتلەر قورققاچقا، ئەنسىرەش بولغاچقا، ئۇنىڭ ئۈچۈن غەربكە بېقىنىۋاتىدۇ. بۈگۈنكى ۋيېتنام بولسۇن، فىلىپپىن بولسۇن، ئاشۇنداق. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنمۇ خىتاي مۇشۇ سىياسىتى بىلەن، مۇشۇ دىپلوماسىيە ئۇسلۇبى بىلەن داۋاملىق قىلىدىغان بولسا، دوستى بارغانسېرى ئازىيىدۇ. بۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئىچىدىمۇ شۇنداق. تېخى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىكى ئۇرۇش جېدەللەرنى تېخى تەشمىدۇق تېخى. تەپسىلىي سۆزلىمىدۇق. بەرىبىر بىر سائەتلىك بومبىدەك تۇرىدۇ بۇ يەردە. يىغىپ كەلگەن چاغدا ئەمدى خىتاي چوڭ دۆلەت بولۇش ئۈچۈن، يەنى 2049دا جاھانگىر دۆلەت بولۇش ئۈچۈن بەزى ئاساسلارنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەبەقى ئەسۋابلار، ئەبەقى مۇنبەرلەرگە تايىنىپ تۇرۇپ. ئەمما خىتاي ئۈچۈن ئۇنداق ئاسان توختىمايدىغاندەك تۇرىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ھىندىستاننىڭكى ساھىبخانلىقىدا ئۆتكۈزۈلگەن بۇ قېتىمقى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ تور يىغىنىنى چۆرىدىگەن ھالدا بۇ تەشكىلاتنىڭكى قۇرۇلمىسى، مەقسىتى، ھازىرقى تەسىر دائىرىسى، شۇنداقلا ئۇيغۇر، شەرقىي تۈركىستانلىقلارغا بولغان تەسىرىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، كۆپ رەھمەت سىزگە. مەن رەھمەت ئېيتىمەن.